ठीक बच्चों, अस्सलाम वालेकुम रहमतुल्लाहि वबरकातुहू। ठीक बच्चों, आज पूरे इस शिव जो मिस कोशिश मदन यूस आख सबक छ यम को अनुमान छ पोंस पे आख चीट एमो पुरुष आज दयम हिस दयम सबक तुई कुड पनी किताब सबे नंबर कुंत कुंत जस पे कुंत जस पे पेज नंबर 49 पे आ پڑو آز دوم پیراگراف تو تھی کھلو پنی کتاب تھی پانس برکھ تو تھی اتھ پہ نظر بہ کر شروع راز ویر تم صوبک اخ بوڑ علاقہ یعنی چٹھ مز لکھان پنس دوست سروس گو تم کم کم علاقہ تم علاقن متعلق جانکاری دمس اس راز ویر علاقہ جم صوبس مس اخ بوڑ اخ علاقہ اس روز ات ثن دہن تھی لگان دوست کہ اس روز ات راز علاقس من ثن دہن تھن مڈی نکھ شادر کن خوبصورت بال تھنگ مز باغ حضرت سید غلام شاہ بادشاہ سن زیارت گاہ دپان تھن مڈی نکھ نکھ تھن مڈی نزدیک یہ شادر کن اخ خوبصورت بال تھنگ اخ کوہ ات مز باغن حضرت سید غلام شاہ بادشاہ رحمۃ اللہ علیہ سن زیارت اور طرفاتو پہ لوک واتان دپان ات زیارت پہ طرفاتو یعنی ثپور لوک واتان مختلف علاقوں پہ لوک واتان یہ زیارت رازویر پہ 34 کلومیٹر دور دپان اس زیارت سید غلام شاہ بادشاہ سن یہ زیارت رازویر پہ 30 کلومیٹر دور رازویر ہند واریہ لوک کوشر بولان دپان سہ رازویر ہند واریہ لوک اکثر لوک یم یمو من بولان واریہ لوک کوشر زبان شاہباز رازویر تو فدا رازویر اتک مشہور کوشر شاعر دپان شاہباز رازویر تو فدا رازویر ام اتک رازویر ہند مشہور شاعر شادرا شریفس من اخ سائنس یونیورسٹی بنانا آمت دپان ات اخ سائنس یونیورسٹی آمت قیم کرنا اس گئی بدروا تہ دپان ام پتہ ہسا گئی اس بدروا علاقس مز یہ بالن مز کوچ بالن ہن کوچ مز اخ مور مند علاق دپان یہ بالن ہن کوچ مز کوچ ون کھن دن کوہن ہن کھن مز اخ مور مند یعنی خوبصورت علاق مام ٹوٹ ون بدروا اوسمت گلاب سنگھ سندس سنگھ سند زمانس تام اخ خود مختار ریاست دپان مے اوسم نہ مام ٹوٹ مامنس وون مے اس بدروا یہ اوسمت راجا گلاب سنگھ سندس زمانس مز اخ خود مختار ریاست اخ بدروا لکٹ کشیر تہ ونان دپان بدروا ونان اس لکٹ کشیر تہ یہ علاقہ اون تو گن کشیر ہیو اون تو اون گو برابر یعنی ہیو یہ علاقہ برابر رلان کشیر ست شکل ست مز یا ماحول مطابق ات مہاکالی ہند مشہور مندر تہ تو ات علاقس مز یعنی بدروا مز اخ ہندن ہند اخ مہاکالی ہند مشہور مندر تہ لوک کوشر بولان اتک لوک تہ کوشر زبان بولان ات علاقس مز کوشر زبان ہند نامور شاعر پود گمت دپان ات علاقس مز نامور گئی مشہور مشہور شاعر ات پود سپدم زامت مثال رسا جاودانی وفا بدروی تو بشیر بدروی بیتری بیتری وغیرہ دپان یمو مز شاعرو مز ات زامت ات علاقس مز مشہور یمو مشہور مز رسا جادونی تہ وفا بدروی تہ تو بشیر بدروی تہ
انشاء اللہ پڑھو اس مزید یہ تو ٲخری سبق مُک سب گو ٲخری حص پگہ ریس ویٖرس منٛز آز گوٚو یُتُے وَسلام